دردن جو دريا. اهو ته سراسر عالم خان اسان سان ناانصافي پيو ڪري. نه، مان ائين ڪرڻ ڪونه ڏينديسانس. مان هاڻي ڀلو سائين. نه مڃ. هاڻي عالم جي گهر وڃڻ جي ڪا به ضرورت ڪانهي ڪا. هو فيصلي ۾ زبان ڏئي چڪو آ. اسان هاڻي ڪيتري به ڪوشش ڪيون پر سڱ اسان کي نه ملندو. بابا سڱ اسان کي ملي چاهي نه ملي پر مان اهو فيصلو انهي عالم کان ضرور وٺندس. ڇو اسان کي نه سڄي برادريء جي سامهون ڏٺو ڪيئي. اها ته مان به مٺل سان ڳالهه ڪيان پئي نه ته ڪڙ ڪري اسان کي بس سڱ ئي نه ڏين ها. امان جيڪو به ٿيو نه هاڻ ان کي وساري ڇڏ. ائين سمجهه ته راڻي منهنجي نصيب ۾ نه هئي. بابا اهو ته اسين سمجهي وياسين، بلڪل سمجهي وياسين، پر سڄي برادري جي سامهون اسان کي خوار خراب ڪئي، ڏٺو ڪئي، اهو ته فيصلو مان ضرور وٺندوسانس. بابا ڇو پيو هاڻي ڦڏڻ واريون ڳالهيون ڪرين؟ بابا ڦڏو ته ڦڏو ئي سهي، جيترو نه اسان کي انهي عالم بڇڙو ڪيو آ، ايترو بڇڙو مان ڪندوسانس. ڪندوسانس ڍينگو ئي ڍيري. ڪڏيو. ڇا ڳالهه آ عالم، پريشان ٿو نظر اچين؟ ڪا به ڳالهه ناهي، بس ٿورو مٿي ۾ سور آهي، تون چانهه ٺاهي وٺ. ها، چانهه ته مان ٺاهي ٿي وٺان، پر اڳ ۾ توکي ايڏو پريشان مان ڪڏهن به ناهي ڏٺو. امان نذيرا، دراصل ڳالهه اها آهي ته سلطان وارن اسان کي فيصلي ۾ خون بها ۾ سڱ گهريو آهي. ڇا؟ ها، انهيء ڪري راڻيء جو سڱ سلطان وارن کي ڏينداسين. احساسن جي هيڏي سفر ۾ گهڙي گهڙي نوگها. هيء دنيا دردن جو درياء. نه چاچا نه، مان ڪا قربانيء جي ٻڪري ناهيان جو ائين قربان ڪري ڇڏيو. ڪو صدقي جو جانور ناهيان جو پنهنجي سر مٿان گهوري ۽ ڏئي ڇڏيو. سمجهان ٿو ڀيڻ، سمجهان ٿو ته تون قربانيء جو جانور ناهين. ته پوء ڇو ادا، ڇو، ڇو پوء مون کي پنهنجي سر مٿان گهور ڪيو پيو وڃي، ڇو؟ ادا. ان کان سٺو آهي ته توهان پنهنجي هٿن سان مون کي گهٽو ڏئي ماري ڇڏيو. اهو هڪڙو سور مان سهي ويندس، باقي انهن ظالمن جي گهر وڃي پنهنجي زندگي عذاب نه بڻائيندس. نذيرا، تون راڻي کي سمجهاء، اها اسان جي مجبوري آهي. عالم، تون پريشان نه ٿي، مان راڻي کي سمجهايان ٿي. مون کي سمجهائڻ جي ڪا به ضرورت ناهي ڀاڄائي، جيڪڏهن توهان اهو فيصلو ڪري آيا آهيو ته پوء منهنجو به فيصلو ٻڌو. هن گهر مان ڪنوار جي جوڙي ۾ سلطان وارن جي گهر منهنجو لاش ويندو، منهنجو لاش ويندو. روحن جي رشتن کي ڏين ٿا ذري ذري ايذاء، ذري ذري ايذاء. هيء دنيا دردن جو درياء، هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. راڻي! راڻي! نذيرا، تون اندر وڃ، ڪجهه ڪري نه ويهي. ڪجهه به ڪونه ڪندي. عالم تون پريشان نه ٿي، مان وڃانس ٿي. ادا ڪجهه به ٿي پوي ان ڇوريء سان شادي مان ڪندس مان. ڇو توکي ايڏي وڻي ٿي ڇا؟ وڻي ڪٿي ٿي ڏائڻ. هن ڇوري منهنجي منهن تي ٿڪيو هو. ٻجا ڏنا هئي مون کي. هاڻي سمورا پلاند هن ڇوريء کان ڳائي وڄائي وٺندس. جيڪڏهن توکي نٿي وڻي. ته پوءِ هن جي شادي گلو سان ٿا ڪرايون. ها ابا، ائين صحيح آهي، نه ته هي نڀاڳو پرائي نياڻيء جي کل ئي لاهي ڇڏيندو. ماسي، تون ڇا ٿي سمجهين ته هن ڇوري کي هتي وٺي اچي هندوري ۾ لوڏينداسين؟ خون بها ۾ اچي ٿي، خون بها ۾. پٽ، خون هن نياڻيء ته ناهي ڪيو نه، جو توهان هن کان پلاند وٺندؤ. چاچا ماستر، ماسي، توهان هن ڳالهه کي ڪونه سمجهندا، ان ڪري توهان وچ ۾ نه ڳالهايو. ادا، مون کي هن ڇوريء سان شادي ڪرڻي آهي. پوء ڏسو ته مان ڪيئن ٿو ان جي کل لاهيان. ٺيڪ آ، ته پوء لڳاء ميندي، ٻڌ موڙ، شادي تنهنجي ٿا ڪيون. مٺل، تنهنجي ڪاوڙ پنهنجي جاء تي صحيح آهي. مان يار مڃان ٿو. مڃان ٿو ته توسان ناانصافي ٿي آ، پر سوٽ جي مجبوري کي سمجهڻ جي ڪوشش ڪر مٺل. ڪهڙي مجبوري وريام، ڪهڙي مجبوري؟ فيصلي کان انڪار ڇو نه ڪيائين؟ جيڪڏهن فيصلي کان انڪار ڪري ها نه ته وڏي خونريزي ٿئي ها مٺل. مان ته توهان کي دلير سمجهندو هوس، پر توهان پنهنجي جان بچائڻ خاطر وڃي سلطان جي آڏو گوڏا کوڙيا. راڻيء جي زندگي برباد ڪري توهان پنهنجي جان بچائڻ ٿا چاهيو. ٿڪ هجي توهان جي زندگيء تي، ٿڪ. بس هاڻي بس مٺل، گهڻو ٿي ويو، گهڻو ٿي ويو. بس! اکيون نه ڏيکار، ٽر منهنجي اکين اڳيان. جيء آ ته جان آ. مٺل موت جو نانء آ، موت جو. مٺل مان تنهنجي عزت ٿو ڪيان، نه ته مان توکي ٻڌائي ڇڏيان ها ته موت ڇا ٿيندو آ. وريام وڃ وڃي عالم خان کي چئو ته اڄ کان پوء توهان جا ۽ منهنجا رستا الڳ آهن. هاڻي مون کان چڱائيء جي ڪا به اميد نه رکجو. تنهنجي هاڻي اسان کي ضرورت به ناهي. ۽ ها، اها ڳالهه پنهنجي ذهن مان ڪڍي ڇڏيو. ته ڪو سلطان ڄڃ وٺي پنهنجي ڀاء کي توهان جي در تان پرڻائي ويندو. هاڻي مان به ڏسان ٿو، ڏسان ٿو مان ته اها ڄڃ ڪيئن ٿي اچي. لاشن جا ڍير لڳائي ڇڏيندس. راڻي منهنجي آ ۽ منهنجي ئي رهندي. سلطان عالم خان ته ڇا پر دنيا جي ڪا به طاقت راڻيء کي مون کان الڳ نٿي ڪري سگهي. ڪهڙو وري تنهنجو راڻي سان سائين نڪاح پيل هو جو تنهنجي ٿي وئي. ٺهيو هاڻي ٺهيو، ڄڻ اجايو خبرون ڪرڻ ڇڏي ڏي، ڪٿي مفت نه مارجي وڃي. اها توکي ان ڏينهن خبر پوندي، جنهن ڏينهن سلطان ڄڃ وٺي ايندو. ته پوء ٺيڪ آ، اسان به ڏسنداسين ته تون اسان جو ڇا ٿو بگاڙين. جيء آ ته جان. ڏٺل موت جو نانء آ، موت جو. تون ئي ڪجهه سوچ، آخر تنهنجو ڀاء ڇا ڪري ها؟ ان دشمنيء کي ختم ڪرڻ لاء هن وٽ ٻي ڪا واٽ به ته نه هئي نه. هاڻي تون ئي ٻڌاء ڀاڄائي، تون ئي ٻڌاء، مون کي ان گهر ۾ موڪليو ٿا. ان کان سٺو آ ته پنهنجي هٿن سان مون کي زهر ڏئي ڇڏيو. هاڻ ڇڏ ان ڳالهين کي. لکي جو ليک سمجهي قبول ڪري ڇڏ. هي لکي جو ليک ناهي ڀاڄائي. مون سان زبردستي ڪئي ٿي وڃي. ڀاڄائي، ڀاڄائي مان مري وينديسانء. جيڪڏهن مون کي ان گهر ۾ موڪليو ويو ته مان واٽ تي ئي مري ويندس. ڪيئن سمجهايان چري مان آخر توکي ڪيئن سمجهايان. الائي تنهنجو وائي آ. هن شادي ڪرڻ کان سٺو آهي ته مان پنهنجي مستاني سان ڀڄي وڃان. ٻي ڪا به واٽ ناهي. جنهن ڏينهن هو شادي ڪرڻ ايندا، ان ڏينهن مان پنهنجي مستاني سان ڀڄي ويندس. ها، ها، مان پنهنجي مستاني سان ڀڄي ويندس. ها. آپ پياوين ڪون تي ڀاڪر ڪيوين پاوان. ڇا ڦاسايو ٿي فون ۾؟ هر هر پيو ٿو فون کي ڏسين. ادا فون ۾ ڪجهه به ناهي ڦاسايو پر يار الائي ڇو مستاني جو نمبر ئي ڪونه ٿو لڳي. هي متان مستاني کي ٻڌائين ته منهنجي شادي پئي ٿئي، پوء ته ٺپ ئي ڪونه ڳالهائيندئي. ايترو چريو ناهيان جو هن کي مان پنهنجي شاديء جو ٻڌائيندس. پر ادا گل، اڄڪلهه منهنجي مستاني ڏاڍو پريشان آهي. ڇو پريشان آهي؟ ڪا ڳالهه ناهي، ڏهن روپين واري سرف ايڪسيل سان هي سڀ داغ صاف ٿي ويندا. هاف ٽائيم ۾ داغ نڪرندا، اهي به صرف ڏهن روپين ۾. Surf Excel. ادا گل، ان جا مائٽ ان جي شادي ٿا ڪرائين. پر ملهار، تو ته چيو هو ته تنهنجي مستاني ڪنهن سان به شادي نه ڪندي. جيڪڏهن ان جا مائٽ ٻئي ڪنهن سان شادي ڪرائيندا ته هو توسان ڀڄي نڪرندي. ها، هن اها ئي ڳالهه ڪئي آهي ۽ چوي پئي ته مان شادي واري رات توسان ڀڄي نڪرندس. پر ملهار، ان کان پڇا ته ڪر، ڪٿي ائين نه ٿئي جنهن ڏينهن تنهنجي شادي هجي ۽ ان ڏينهن تنهنجي مستاني جي به شادي هجي. ان ڪري ته مان به ڏاڍو پريشان آهيان. ادا ٻي صلاح ته ڏي. ادا وڏي سان ڳالهه ڪيان يا نه؟ ادا وڏي سان ڳالهه ڪندين ته ڇا هو توکي اجازت ڏيندو ته مستاني کي ڀڄائي هتي وٺي اچ؟ ادا وڏو اها اجازت ڪڏهن به ڪونه ڏيندو. ملهار، منهنجي صلاح وٺي نه ته ادا وڏي سان ڳالهه ئي نه ڪر. هيئن ڪر مستاني کي ڀڄائي وٺي اچ. پوء جيڪو ٿيو نه ادا پاڻهي منهن ڏيندو. ادا گل اها صلاح ته تو لک جي ڏني آهي. صلاح ته سٺي آهي پر ڀاء ملهار مون کي ڪونه ٿو لڳي ته تنهنجي مستاني مٽ مائٽ ڇڏي توسان ڀڄي نڪرندي. اها ڳالهه نه ڪر گل. منهنجي مستاني مون سان بي انتها پيار ڪري ٿي ۽ مان به ان سان محبت ڪندو آهيان. هاڻي ڇڏ اجايو خبرن کي. توکي ڪهڙي خبر ته محبت ڪيئن ڪبي آ. ادا تو مون کي صفا ڪو ڄٽ سمجهيو آهي؟ مان اهڙو نه آهيان. واهه، هي وٺ مان پنهنجي امانت مٺل ڏني آهي ۽ لڪائي ڇڏ. ڪٿي ماڻي ڏسي نه وٺي ته مون کي ته مٿي ۾ ڌوڙ وجهڻ کان سواء ڇڏيندي به ڪونه. ٺيڪ آ ناني سياڻي، تون ڀلي هاڻ وڃڻ جي ڪر. دعا، ائين وري ڪيئن ٿي ناني سياڻي کي موڪلين؟ نه شربت پياري، نه چانهه پياري، نه وري 5 رپيا ڪو هٿ تي رکي. اچي هي وٺ. بس رڳو 500؟ مون ته تنهنجو لکن جو ڪم ڪيو آ، 500 ڏئي ٿي جان ڇڏائين. هينئر اهي ئي آهن، ٻئي چڪر ايندينء ته تنهنجي لاء کوڙ پئسا لڪائي رکندم، جيڪر هينئر ويم نه ته امان ڏسي وٺندي. ٺيڪ آ دعا، اڄ ته مان تنهنجي زبان تي ڀروسو ڪري وڃان ٿي، پر ياد رک ٻيهر منهنجي لاء پئسا ڪري رکجانء، نه ته توکي خبر آ نه، مان هان ناني سياڻي، وجهندي هان پوء رڌي پڪي ۾ پاڻي. نه نه ناني سياڻي، تون مون تي ڀروسو ڪر، توکي پئسا ملي ويندا. سلطانه هاڻي جڏهن ڇوري توهان کي خون بها ۾ ملي آ ته هن ڪم ۾ دير نه ڪر. دير نه ٿا ڪيون راڻا خان، اڄ ئي مان ماسي کي موڪليان ٿو، وڃي ڇوري جي مٿان پوتي وجهي ڪنڊ ۾ ويهاري ٿي اچي. ٻن ڏينهن ۾ ڌوم ڌام سان ادي ملهار کي پرڻائي ٿو اچان. سلطانه، اها ڇوري هن چري جي ڳاٽي ۾ ٿو هڻي؟ ها گورام، انهي ڇوري کي اهو ئي چريو سڌو ڪندو. ها سلطان، انهي چري جي ئي مٿي ۾ انهي ڇوريء کي هڻ. مان ته چوان ٿو سڀاڻڪي ئي سج ۾ انهي ڇوريء تي نڪاح وجهي گهر وٺي اچوس. ائين نه ٿئي جو وري سڀاڻي عالم خان ڦري وڃي. اڪبر خان جو فيصلو ٿيل آ. جيڪڏهن هاڻي عالم خان ڦريو نه ته هڪ جي جڳهه تي ٻه سڱ ڀرائينداسونس. هڪ جو نڪاح گلو سان ۽ ٻي جو نڪاح ملهار سان ڪرائي ٻنهي ڇورين کي وٺي ايندس. مان ته چوان ٿو. عالم خان ڦري ته هيء نوڙ وجهان اڪبر خان جي ڳچيء ۾. سلطان اڪبر خان جهڙي ماڻهو جو جهڪڻ لازمي ناهي، پر عالم خان جهڙي اٺ جو جهڪڻ ضروري آهي. پوء اهو اٺ اسان جي سامهون پنهنجا گوڏا کوڙي چڪو آهي. مٺل سلطان وارن توکي ڪو به نقصان ناهي پهچايو. جو درياء. مٺل خدا ٿو ڄاڻي اسان جي من ۾ ائين نه هو ۽ منهنجي اهو سوچ ۾ به نه هو ته سلطان وارا خون بها ۾ رشتي جي گهر ڪندا. کڻي جي هنن سڱ جي گهر ڪئي پر تون ته جواب ڏئي سگهين پيو نه. نه مٺل مان پنهنجي عزت کان وڌيڪ اڪبر خان جي عزت سمجهندو آهيان. پر هو مون اڪبر خان آهي نه اهو ته ڪنهن جي عزت رکي ئي ڪونه ٿو. عالم خان اڪبر خان جي تو هيڏي وڏي عزت رکي آ، ڇا اڪبر خان تنهنجي عزت نه رکندو ڇا؟ ڪندو ڇو نه رکندو؟ ڀلا جيڪڏهن تون پنهنجي ڀيڻ جو سڱ ڏئي ڦري ويو هئين ته اڪبر خان کان اسان کي سڱ وٺي ڏي نه. نه جاڙا خان نه، مان اڪبر خان تي زور ڪونه ڀريندس. مان ڪير ٿيندو آهيان جو اڪبر خان جي نياڻين جي زندگي جو فيصلو ڪيان؟ تون ڀلي انهن جي زندگي جو فيصلو نه ڪر پر اسان جي پاران انهن تي زور ته ڀري سگهين ٿو نه. جڏهن ته اڪبر خان توهان کي جواب ڏئي ڇڏيو، بانو بيگم ته چاچي جاڙي جي سڳي ڀيڻ آهي. جڏهن ته هڪ ڀيڻ پنهنجي سڳي ڀاء کي رشتو ڏيڻ نٿي چاهي ته سوٽ عالم خان سان ڪٿي راضي ٿيندا؟ امان ۽ بابا جن کي ڇڏيو. باقي عالم خان، تو مٿان ڪو به زور زبردستي ڪونهي ڪو. ته ڇا منهنجي هلي اچڻ جي تون عزت رکين ٿو يا نه؟ عالم خان، مان ڪلهه به تنهنجي عزت ڪندو هوس، مان اڄ به تنهنجي عزت ڪندس. مون کي خوشي ٿي آهي ته توهان ۽ سلطان وارا پاڻ ۾ ٺهي ويا آهيو. هاڻي سلطان وارن سان منهنجو ٺاهه ڪونهي. مٺل سلطان وارن توکي ڪو به نقصان ناهي پهچايو. پوء سلطان وارن سان تنهنجو ڪهڙي ڳالهه تي جهيڙو ٺهندو؟ اهو منهنجو پنهنجو مسئلو آهي. نه ئي توهان کي ٻڌائيندس ۽ نه ئي وري توهان کي وچ ۾ اچڻ جي ضرورت آهي. ٺيڪ آهي مٺل، تنهنجي مرضي. مان پنهنجو فرض سمجهيو ۽ تو وٽ هلي آيس. اڃا به جيڪڏهن تنهنجي دل ۾ منهنجي لاء ڪا کوٽ آهي ته. نه نه. تو لاء ڪو به کوٽ ناهي دل ۾. پٽ وريام، اسان فرض پنهنجو پورو ڪيو. هاڻي مٺل ڄاڻي ۽ ان جو ڪم. استاد، ڇوري کي لائين اجايو ٿوڙي، ڇوري ڪڏهن به توکي لفٽ ڪونه ڪرائيندي. اڙي يار توکي ناهي خبر، ڇوري ان چمڙي مان بيزار آ. ڪهڙو به آهي پر ان جو مڙس آهي نه. مڙس نه گوندڙ اٿس، ستو ڏينهن جي مٿان فدا لڳي پئي آ. پهرين مونکي اهو ته ٻڌاء، اهو ملوڪ چمڙو بوٽ ڌوئيندو آ؟ استاد، آهي ته واقعي مقام جي چٻ. مقام جي چٻ ڪٿي، مقام جو جيئرو لاش آ. مونکي هينئر جو هينئر قبر ۾ اڇلائڻ گهرجي. پر انصاف آهي ڪونه، تنهن جي ڪري هن کي اهڙي حسين جميل ڪنوار ملي آ. ها سچ استاد، جيڪر نه اها ڇوري مون کي ملي پئي ها نه، مان ته اصل پير ڌوئي پياس ها. سائين بس، لائين مان ويٺو نه، عشق وري هي ٿو ڪري. جيڪڏهن توکي پير ڌوئي پيئڻ جو ايترو شوق آ نه، ملوڪ ممڙي جا پير ڌوئي پي. اڙي منهنجا پير هتي ڌوئي پيئندؤ يا مان توهان کي گهر وٺي هلان؟ جنڙو ٻڌي ٿو ڇا؟ اڙي توهان جي اها مجال، منهنجي زال جي مٿان عشق ٿا ڪيو، مان توهان کي ڪونه ڇڏيندس. هڻين چماٽ، خبر آ ڪيترو تون ٺاهوڪو آهين. اهڙي ڪهاڙي ڳاٽي واري هڻندوسانء جو ڌڙ منڍي کان ڌار ٿي ويندي. اڙي تون مون کي ڪهاڙي هڻندين؟ ها هڻ، هڻ ڏسان ڪيئن ٿو ڪهاڙي هڻين. اڙي ڀر ڪلمو، ڀر استاد، استاد ٿڌو ٿي، ٿڌو ٿي. هي اڳ ئي مول آ، مول کي ماري خون ڳچي ۾ وجهندين ڇا؟ ڇڏ مون کي. اڙي خون ڙي، اڙي خون ڙي، خون. استاد پير ڊاهي رڙيون ڪري سڄو ڳوٺ گڏ ڪندو. بيهو نه بيهو، ڀڳا ڪاڏي ٿا وڃو. اچبو ضرور اچبو، وري ديدار ڪرڻ لاء اچبو. اچبو وري ديدار ڪرڻ لاء، شرم ئي ڪونه ٿو اچين بي حيائن کي. مان ته ان ڳالهه تي پريشان آهيان، اهو فيصلو عالم خان مڃي ڪيئن ورتو؟ بانو بيگم، عالم خان منهنجي عزت ٿو ڪري، ان ڪري هو مون کي جواب نه ڏئي سگهيو. پوء ته تو اهو ظلم ڪيو آهي نياڻي سان، سڄي زندگي نياڻي توکي پٽيندي رهندي. ڪجهه به ٿي پئي بانو بيگم، پر مان نياڻيء مٿان ظلم ٿيڻ ڪونه ڏيندس. جيڪڏهن سلطان وارن ڇوڪريء مٿان تشدد ڪيو نه ته پوء مان ڇوڪريء کي گهر ۾ وٺي اچي ويهاريندس. اهو ته سڀ ڪجهه تون تڏهن ڪندين نه جڏهن ڇوڪري جي دانهن تو تائين پهچندي. سلطان وارن کي ناحق نياڻي مٿان ظلم ڪرڻ ڪونه ڏيندس ۽ ڇوڪري جڏهن به چاهيندي پنهنجي ڀائرن جي گهر ۾ اچي وڃي سگهي ٿي. هن کي مڪمل آزادي هوندي. اهو ته تون ٿو چئين نه. شادي کان پوء ڏسجان سلطان وارا گهر کان ٻاهر ڇوڪري کي پير رکڻ ڏنو ته. بانو بيگم، بانو بيگم، اها ڳالهه مون کان لڪندي ڪانه. پوء ڇا ٿي سمجهين ته انهن سلطان وارن کي ڇڏي ڏيندس؟ اهو عالم خان آهي جيڪا تنهنجي مڃي ٿو. هو اهڙا ڏائڻن جو ڪنهن جي به ڪونه مڃندا. ڪجهه به ٿي پئي بانو بيگم، پر آئون نياڻيء مٿان ظلم ٿيڻ ڪونه ڏيندس. جيڪڏهن نه سلطان وارن نياڻي جي مٿان تشدد ڪيو ته آئون نياڻي کي وٺي گهر ۾ اچي ويهاريندس. اهو ته سڀ ڪجهه تون تڏهن ڪندين نه جڏهن ڇوڪري جي دانهن تو تائين پڄندي. جيئن ئي ڇوڪري جي شادي ٿئي تون هفتي ۾ اتان چڪر هڻي اچجانء. خبر پئجي ويندي ته ڇوڪري ڏکي آهي يا سکي. اها ته پوء جي ڳالهه آهي، پر مان چوان ٿي ته نڪاح کان پهريان سلطان ۽ ان جي ڀائرن کي ڀلي سائينء مٿان هٿ رکرايو ته هو راڻيء مٿان هٿ ڪونه کڻندا. ٺيڪ آهي، اها به ڪوشش ڪندس. ڪڏهن ڪوشش ڪندين؟ جڏهن هو نڪاح وجهي ڇوڪري کي وٺي ويندا پوء؟ اڄ رات سلطان وارن ڏانهن نياپو ڪري انهن سان ڳالهائي ٿو ڇڏيان. الله ڪندو ڇوڪري ڏکي ڪانه ٿيندي. ادا اچي ٿو تو وارو سالو. اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ. اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ. ملهار وڏو ڪو بدتميز انسان آهين. ڇا ٿيو اٿئي؟ بدتميز تون آهين يا مان؟ پنهنجي ڀيڻ جي مڙس سان ائين ڳالهائي پيو آهي. هاڻي ڀيڻيو آهيان مان تنهنجو. تون ڇا ۾ اسان جو ڀيڻيو آهين؟ پنهنجو اهو گندو وات بند رک. ڪر. ڪر ڪيون. اڙي هل هاڻي هل هتان وڃي تياري ڪيو. سڀاڻي ادا ملهار کي گهوٽ بڻائي. پوري تياري سان ڄڃ وٺي اينداسين ۽ ها تنهنجي ڀيڻ کي ادا ملهار جي ڪنوار بڻائي وٺي وينداسين. ها ته پوء ٻڌاء تون منهنجو سالو ٿين يا نه؟ ٻڌاء. اسان پنهنجي ڀيڻ کي گهٽو ڏئي ماري ته سگهون ٿا. پر تو جهڙي انسان سان ڪڏهن به شادي ڪونه ڪرائينداسين. اها ته ٻن ٽن ڏينهن ۾ خبر پئجي. توهان پنهنجي ڀيڻ کي گهٽو ڏئي ماريو ٿا. مون سان پرڻايوس. هل هاڻي هل ڏسين ڇا ٿو. ڪنوار کي سينگارڻ جي تياري ڪيو. هل. دا صفا ڪو بيوقوف منهنجو سالو ٿيو وري مون کي چئي ٿو ته مون کي سالو نه چئو. ادا هنن جي سيني مٿان مڱ ته تڏهن ڏرينداسين جڏهن تنهنجي ڄڃ وٺي انهن جي در وينداسين. ڏي خبر، ادي ڇا ٿي چوي؟ عالم، جيئن ئي هن کي خبر پئي آهي ته هن جي شادي ملهار سان ٿي رهي آهي، تيئن هن جي اکين مان ڳوڙها بيهن ئي ڪونه ٿا. ادا، ادي کي پنهنجي هٿن سان گهٽو ڏئي ماري ڇڏ، پر اهڙن لوفرن کي رشتو نه ڏي ادي جو. توکي وري ڇا ٿيو آهي جو هوش وڃائي هتي پهتو آهين؟ ادا اهي ئي لوفر، اهي ئي لوفر گهٽي ۾ بيٺا آهن. جتان مان گذران ٿو مون کي سالو سالو چئي مون کي چيڙائين ٿا. اڙي بابا ڪتن جو ڪم آهي ڀونڪڻ، تون هنن ڏي ڪن نه ڏي. ڪيئن ڪن نه ڏيان مان ادا، ڪيئن ڪن نه ڏيان. اصلي مون کي هوش مان ئي ڪڍي ٿا ڇڏين. ۽ اهو ملهار پنهنجو پاڻ کي الائي ڇا ٿو سمجهي. اڙي هاڻي بس بس. اڳي ئي ادي جا ڳوڙها ڪونه ٿا بيهن، وري اهي تنهنجون ڳالهيون ٻڌندي نه ته هوش وڃائي ويهندي. راڻي هوش ۾ آهي ئي ڪٿي عالم؟ نذيرا، تون وڃ ادي کي ته وٺي آ. ادي، ڇا آهي؟ ها؟ ڇو پئي روئين؟ ادا، ادا مان مري ويندس، مري ويندس مان. تون فڪر نه ڪر، تنهنجي ڀاء توسان چڱا. توکي تنهنجو ڪير وار به ونگو نٿو ڪري سگهي منهنجي ڀيڻ، تنهنجو ڪير وار به ونگو نٿو ڪري سگهي منهنجي ڀيڻ، تون رو نه. عالم خان توسان گڏ آهي تنهنجو ڀاء، اتي توکي ڪو به ڪوسو وار نه لڳندو، پر جي ڪنهن به آڱر رکي نه تو تي ته هي ڀاء ان جي ٻانهن ڪڍي ڇڏيندو. تون منهنجي ڏاهي ڀيڻ آن، پاڻ کي سنڀال. او ادا، تون پنهنجي ڏاهي ڀيڻ کي مرن جي منهن ۾ ڇو پيو ڌڪين؟ ڇو ادا، ڇو مون سان اها ناانصافي ٿا ڪيو؟ ان کان سٺو آهي ته پنهنجي انهن هٿن سان گهٽو ڏئي ماري ڇڏي. بس ڪر منهنجي ڀيڻ، بس ڪر. جي تنهنجو اهو ئي حال رهيو ته هي تنهنجو ڀاء مري پوندو. تون پنهنجي پاڻ کي سنڀال، نه ته تنهنجو هي ڀاء به جيئرو نه رهندو. بس منهنجي ڀيڻ، بس. هيء دنيا.